ناظرين ٽنڊوالهيار جي ميگهواڙ برادريء شهر جي نامياري سماجي شخصيت سيٺ ويرسي چاولا کي ٽنڊوالهيار ميگهواڙ پنچائت جو مکي چونڊي ورتو آهي. وڌيڪ تفصيل ايس ايس نيوز جي هن رپورٽ ۾. ٽنڊي الهيار راما پير مندر ۾ مرحوم ڀورالال کيمچند کي ڀيٽا پيش ڪرڻ لاء ميڙاڪو ٿيو، جنهن ۾ شهر جي ميگهواڙ برادري جي شخصيتن راما پير شيوا منڊلي جي اڳواڻن ۽ مختلف شهرن مان برادري جي معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ڀورالال کيمچند جي تصوير آڏو گل رکي ميڻ بتيون روشن ڪري شرڌانجلي پيش ڪئي وئي. جڏهن ته سيٺ ويرسي، ڊاڪٽر هرجي، مڪيش ڪمار، سنو ڌاڻڪ، راڻو راٺوڙ، نارائڻ ڪاپڙي، اشوڪ شرما ۽ ٻين مرحوم ڀورالال کيمچند جي زندگي ۽ سياسي سماجي خدمتن کي ساراهيندي کيس ميگهواڙ برادري جو هيرو قرار ڏنو. ميڙاڪي ۾ شريڪ ٽنڊوالهيار جي ميگهواڙ برادري مرحوم ڀورا لال جي عوامي ڀلائي ۽ سماجي خدمتن کي جاري رکڻ لاء شهر جي سماجي شخصيت سيٺ ويرسي چاولا کي ٽنڊي الهيار ميگهواڙ پنچائت جو مکي چونڊي ورتو ۽ کيس پڳ ٻڌرائي وئي. ٻئي طرف ٽنڊي الهيار ميگهواڙ پنچائت جي نئين مکي ويرسي چاولا سندس رهائشگاهه تي مختلف شهرن جي معززين کي آجياڻو ڏنو جنهن دوران سيٺ ويرسي چاولا خطاب ڪندي چيو ته هو ٽنڊي الهيار جي ميگهواڙ برادري کي بنيادي حق ڏيارڻ لاء ڪردار ادا ڪندو، جڏهن ته برادري کي شهر جي سياسي ۽ سماجي حلقن ۾ اهميت ڏيارڻ لاء گڏيل قدم کنيا ويندا. هوڏانهن شهر جي مختلف شخصيتن پاران نئين مکي کي مبارڪون ڏيڻ جو سلسلو جاري آهي.